السلام عليكم. يا رما أصحابتي إذا كنت ده كل جين وايد السلامي هن إيه مودنا وقتي لا إذا كسرتها just in a for نقطة وح outside كأ إن شاء الله ويحي جوا السلام عليكم مرة بقينا ده كل جين سلام عليكم إن شاء الله بخير تهين عاوي وحربي إن بدو حلقة شعبنا موضوعي weight loss كأه قيب تيري بيوتين كأها أو مهمة دلهايد أو أحايد إن آن كوضا حضر لو سيدا weight loss كرين لهايد ضغوط بدنا إسوا كرتو واد إلا سعطان بإلا تهاي إن شاء الله عاونا الرمي يرير أو كويك لا إذير ربا إن شاء الله everybody نحربا أصحاب تيدا قروح دو بدن قايها بدن ميرك ستيجوغا إنا إي شير كريسان رير فرنسا إلهي خير عيدسي thank you so much ما إذي الله وحكستا إيسا ميسان waxaan rabaa talo asxaabti ay ugu jira kale hadda waxaan arkayaa 33 people baa ku jira masha allah quick asxaabta isoo oran kara salaam alaykum masha allah kulkiin waa mahadsantiin waxaan rabaa inaan just affirmation yar inaan ka sameeyo video ga waxaan rabaa whatsapp yada inuu galo ramadaan kiba soo dhaw ilaahay waxaan ka baryaa sheekh ramadaan oo mubaarak ah oo ummada islaamka kulligiin maxamed maxadi kulligiin abwaid salaamo maasha allah ragii waa isoo horeey maantay cabdiraxmaan xasan kulligiin salaam allah baa idin leeyahay walaashi safa waxyaabo badan waxaan rabaa oo ramadaanka inaan idin sheego midda labaad waxaan rabaa inaan idin ogeysiiyo marwa xabiibti albi safa cabdi kulligiin waa idin salaamay programkay muhiim wuxuu u yahay qeyb ramadaan oo cusub soo jira please waxa ila ogaataan videoga maanta taariikhda waxa ay tahay second of may banu mooda inay tahay first of may shaki baa iga jira videogeygan waxa dad baa jira exactly videoyadeeda programkayga bedela oo alaab lamid oo china ka keena please iska ilaaliya because dadka soomaalida waa taqaaniin qof baa lagu qaadaya dad in badan baa ka daba qaadaya the fairest people aniga waxaan ahay majority quick quality u leh alaabtaan marka insha allah inaad iska ilaalisaan saara xabiib waa ku salaamay maxamed abo wax yar ii soo qor messengerka iigu reeb messagekaaga inaa heleen u moodaya qolaa nuga jawaabin baa jirto tiro badnayd marka miisaanka alaab waxaa jirta oo miisaanka laisaga riday maanta waxaa idiin soo saaraya suurad qof aan dadka iigu qaaliga asxaabtayda ah sakariya xasan waa salaamay siduu miisaanka isaga riday baan idiin sheegayaa waan ogahay waa ogtihiin waa marka aan hargeysa tagay inaan xoog weyn leh aan agtiisa ku sawirnaa aad waanin very very teenage aad u dhalin yar sawir maalmahan ii soo diran waan arki doontaan is the difference weye waan arki doontaa sanadkii last year sawir aan la galay iyo sawir hadduu ii soo diray laba qof weeyaan marka alaabtan alaab qaali ahayd runtii qaali ah aan naasibin dadkeena soomaalida ah runtii ani waa sheegay alaabtan hadda ani caagad baa ii furan maalmahan taayidnimada iga muuqata waa idareemi kartaan waxaa jirta alaabtan qaali bay ahayd yacni waa ogtihiin reer muqdisho reer hargeysa gabdhaha walaalaha iga iibsaday garoowe alaabaa tagta iyada naftigeeda imaaraadka 100 people ba iga iibsaday way ogyihiin gabdhaha ugu horeeyaan asxaabteeda weli calaaqadeeda relationship oona friends alla ahay marka alaabtan qaali ahayd imaaraadku waxay cost garan jirtay more than 3000 dirham dubai waxay cost ma soomaali waxay cost garan jirtay more than at least waxay cost garan jirtay 600 lacag u dhow oo dollar maxaa jiray UK money waxay cost garaysaa lacag u dhow 300 gini ilaa 320 gini wax noocaas oo kale ah marka alaabtan iyo tan way isleedahay alaabtan iyo tan way isleedahay is the same wire laakiin price kii ku kala duwan yihiin tan lacag yar bad lacag badan baa ka bixinaysa tan lacag xoogaa ka yar baad ka bixinaysa weyna bottlekiina iyo bostkiina way isla egyihiin weight loosskan waxay ku fiican tahay laba qaybood tan waxay ku fiican tahay laba qaybood because tan waxay leedahay muddo mucayana aad wadaysid keliya caagada kama badno 6 days 7 days inay furnaato waan arki doontaan testigeeda very lovely waaye qayb wanaagsan oo waxay leedahay ah laakiin waa qaali waa idin tusay bahashaan waxa waaye casiirada aan ugu jecelahay waxay leedahay casiirad waxay leedahay
عصيرات وحي لها ذا قوة نفسا وودا تثبت وحا إذين كان عاوي وحاربا لان يرى ذا عالم تتوبتولي وأكتهين صومالي مركا يروف تتكسيلي يالف وقدينهين لان يرى ذينا شباب كا بليس إلا إيغا ألافتان لبقي وضبا واستعمالي كرتا قفك هدوية overweight هذا فيريا overweight يو extra weight أجل overweight كو حاوي قفك بقولك سأقول example وجرو age year جرى هدو جارس data أم سجاشن extra weight out حاوي أذكر دي كرتان سي easy أو نبلهين وحن نسينا نبارش كنا قهوة هنا جرو أول وعبو لكن قفك ربع علاش إنه لو صدق دبرك أنت أنا سيد هذا رجع جمعها ووين هذا please إساوعة وليه وحنا هاي دليل هذا تجاسي ده وحب لين كليها إن يشان قيبتن ضب المودد إننا إساوعة عن قلادو حدي يبصر حير وحنا ربي حنا بيجي fall back يعني fall back كلمة يربو يوشى حن لكن ما جعل سي ميديام كأنه كله ده يعني أفر قيبوت بين قتلة وقيبنا جوا كليها ووحيدها هم بستولت صومالي ده قيبنا وقيبت قارك الدم بقى أو رجي دمر بإليهين مركا ولا لو ألعبت مركا عندي كشيء كي تيست كي يكون عندها إذا كور رمايا because anyway أكتين أنس كي يقو أكتين تيست كي يكون عندها إذا كور رمايا أركي ده وحيو أكتهاي سيدي ما عرفتي قمح أو شيء ده نقله لكن مركا عقستان ضد بعض النقاد النعب هدي النعب تهاي قصد هذا واحد صمان كرتا بيات قوة قنيسة قاعدة لها سوكل ده هدي وحيو أكتهاي سيدا باميها شيء ده نقله أدري مكرتا باميها واحد قانا درايقة كوكا سقوش ويسا ووالا قيسا واحد لبا اي لاذا هاي مجرتوا بربرنيسا سفي عمو لبا بربرنيسا قيبتاس واساس لكن انا قيبا جرتا عن جعل هاي او اه ياسا ممكن تعطيني تيشو بلي قيبا جرتا او اه تكوني كرتي او كون اكسن انا عن جعل هاي او هنتي اي اوفي عن تهاي وحانا قابل لقالي ميسان كاقا انو ادقو سي نورمال اه او هيلثي اه 24 hours أو حكيه ليس energy أه يضرب حكي في عند 24 ألعاب مثل عنده حق عن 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 جرت ح شيء بجرا إني كشيء كان عيو ألعاب تان قرتي بحصينة إن حتى ضمرك أورك لو يعدي كره because يوتيوب جرب إني صادر تونا هدي إله رعلي كان نقض عن إني صار لي تانو وحكي في عن تحي غيبة جرت أه هدي إلهي رعالي كان نخضه مركا اي ولاق مطر وعار كيسان كلر كيس وحو ايجيه سيدة باميه ما اقعينا تقعين مركي باميه الدراي اللي قد يقول لقل تشيو ساسو نخضه مرا او كوسكوسان اللي هذا هاي واشيدن كرتا واتمر كرتا ردن كيدا لكي حدا نعبت هاي هل سرير عن كوشيه غاية حدا ردن كيدا اي نعبت وحسمين كرتا ارورتي قراعة كقد يقن كرتا انتا هل قاعدة ميل كوشي وطو يوغر كاسا قاعدة نيسا وكو لحقا سنيسا سير عن ريبل هين وكو لحقا سنيسا هنتي نردنكي ان ادلال واضح حنطة هاي سير ايزي كاقا بايسا لما دلين عكارة تواسا مين كرتان إلا اوغادة منسوم الافتان اوريدوي ايبستي ايادان وقضي راية هدي لها ادمو قبلها ولا عليه أو هبين هر إساوة أو جر ريرلن لأن أه واحد يعني على كوسنا جرت بليز جرك كلو عاد على شو كوسن كلية قيف تأخرسين إنه كافي مو كدر إسوا مو أباهن أنا كافي بقص كافي جمر أني جو إنسين أي بليز إتاجر هدي له إذا من رمضان كوا حجرو سيستم أي دين سوا ده تك جاس كقبة وحيابه أي عنايان أو دمبر دين شيء جيه and I wish in ما أركتي ضد بجرة لأي شيء أو جيرماني جوجا إكوبيا أو فيديوهات إنتي تعرف ألعبتي إذا هن ألعبتي صفي ويا بليز وحن جي على دسك صومال إلى شقيسرة إلى شقيسرة لكن وانا بقى عدو بقى حاسد لماذا مثل بعضنا الله ونحرست شيخ هذا نرجع لها وحيري يعني قفك حاسد حقد كيقانة وحنا مهلا مرة مرح مهلا مركا اسكدا يهكو مشقولين او مدى وحافي عن معركة قفك انو هرمر اساق نفتيس اصميس اصدا بقلي مدى كلا انت كلا انا معركة ادعي وحي هرمر هايستا اما اي دادالا او ربا اني هرو اسعدا مركا لبدا قيبو دا ادكو اوغا هدو اله ادمو ويت كان قرش بضان ما لها رنتي حدا صومالي حوق بالوغ ايبسادا جيمان كحوق هرقيسة أنك إن شاء الله كبر باجرتو
إن شاء الله يانك ومن أو فرطي ميل الله يا بدونتان ألعبتي أنا لو استعمال دون أوريد إن إذا استار كريسي صباح حبيبة قلبي مركا إن شاء الله وحرم خور مركا إن عن عن وذكرنا لأن يرد التاكسي كانوا حاجة على إن ميسان كنا على شيء سكريد بليز إصاوعة صابرين فرح وك سلام حبيبتي مركا إسماعيل أحمد أبو أغلالك سواكو سلامي مركا كل جين خير إذين رجينا يا رمضان كو أكتي لونج تايم بحي سنة غير يوم هدان هاي وحيا بضن أو بها الناس كل جنو إن الناس كنو جينيا هو يوين ك تعبان كأخ أو شقة ضاد بضن تقل مهو ذكو بذيه بليز كونتاكت سفح حسين thank you so much وأنا إذا جعل I love you guys and when we miss you إن شاء الله هنا هبين دمبه هبين ك كحك تم حسوا جرا برنامج إنا إلى حريرتان عربا عن صور دجنا يفهم كيجا دتك يوروبيان ك جوجا أما أوفسايد سومالي أيو يعرف تجوجا ماليزيا هاي استد يبعتنا نختارني ماذا أود عن أولهين خلاص بان ربنا إنا أسمينا برنامج كولي وسعدا ننكر بأنه يقول الله صاحب القيامة هذا خاطير توالي دددود إن يوروب لو كانوا لكن أنا أهين أسالم أهان بديسنا قيب حجرته ولاشي أيان قبر أو لويرد أو فرانسيسكو جوكتا قيب إيقو صوحرته إن شاء الله هنا إنان سفي عبر قرام كدرسنا وربنا إن شاء الله إلا سعودة Thank you so much وسلامتين